أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا يېڭىدا پاساھەت بالاغەت ساھەسىگە قەدەم ئالغۇچىلار ئۈچۈن يېزىلغان دۇرۇسۇل بالاغە ناملىق بۇ كىتابنىڭ ئەل-مەبھەسۇس سالىس. بىز ئىلمۇل بايان بابىنىڭ ئۈچىنچى مەبھەسىگە كەلدۇق. خوش، بىز تەشبىھ بابى دېدۇق بىز. تەشبىھ بابىدا. تەشبىھنى بىز ئۈچ بۆلەككە بۆلۈپ، ئىككى بۆلەكنى تۈگەتتۇق. تەشبىھنىڭكى رۇكۇنلىرىنى ئۆتتۇق. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرى ئەقسامۇت تەشبىھ. يەنى بىز ئەركانۇت تەشبىھنى ئوقۇپ ئۆتتۇق. تەشبىھ دېگەندىكى مۇشەببەھ، مۇشەببەھ بىھ، ۋەجھۇ شەبەھ، ئادات تەشبىھ دەپ تۆت دانە رۇكۇنى بار دېدۇق. ئەقسامۇت تەشبىھ دەپ تەشبىھلەرنى بىر قانچە قىسىمغا بۆلدۇق. تەشبىھ مۇجمەل، تەشبىھ مۇفەسسەل، تەشبىھ مۇئەككەد دەپ بىر قانچە، تەشبىھ تەمسىل دەپ بىر قانچە قىسىمغا بۆلدۇك ئىلگىرىكى دەرستە. ئەمدى تەشبىھنىڭكى غەرەزلىرى. نېمە ئۈچۈن ئوخشىتىمىز؟ نېمە ئۈچۈن نورمال گەپ قىلماي، نېمە ئۈچۈن ئوخشىتىپ كەلتۈرىمىز؟ جۈملىگە تەشبىھ قىلىپ كەلتۈرىمىز دېسە، شۇ تەشبىھنىڭ غەرەزلىرىنى بىر قانچىنى سۆزلەيدۇ ئەمدى مۇسەننىپ بۇ يەردە. دەيدۇكى، الغرض من التشبيه إما بيان إمكان المشبه. ئەمدى تەشبىھ، يەنى بىر نەرسىنى بىر نەرسىگە ئوخشىتىپ كەلتۈرۈشتىن مەقسەت، غەرەز نېمە؟ ئىمما يا مۇشەببەھنىڭ مۇمكىن ئىكەنلىكىنى بايان قىلىشتۇر. مۇشەببەھنىڭ مۇمكىن، يەنى مۇخاتەب، سۆز ئېيتقۇچى مۇشەببەھنى مۇمكىن ئەمەس، بۇنداق بولۇش مۇمكىن ئەمەس دەپ ئويلىسا، شۇنىڭكى مۇمكىن ئىكەنلىكىنى بايان قىلىش ئۈچۈن مۇمكىن بولىدىغان، شۇ ئوخشايدىغان بىر ئىشنى ئوچۇق بولغان، ئۇنىڭكى تەشبىھ، مۇشەببەھ بىلەن مۇشەببەھ بىھنىڭ بىر پەرقى بار. مۇشەببەھ سۆزلىگۈچىگە مەلۇم، ئاڭلىغۇچىغا نېمە؟ مەجھۇل، نامەلۇم. لېكىن مۇشەببەھ بىھچۇ؟ سۆزلىگۈچىگىمۇ مەلۇم، ئاڭلىغۇچىغىمۇ مەلۇم. شۇنىڭ بىلەن ئىككىلىسى ئوتتۇرىسىدا مەلۇم بولغان سۆزنى كەلتۈرۈش ئارقىلىق، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىشىدىغانلىقىنى كەلتۈرۈپ چۈشەندۈرىدىغان، مەقسەتنى چۈشەندۈرىدىغان گەپ. ئەمدى، مەسىلەن، ئاللا تائالا قۇرئان كەرىمدە نېمە دېدى؟ ئەيسا ئەلەيھىسسالامنى نېمە، ئاتىسىز تۇغۇلدى دېدى. ئىسلام دىنىدا نېمە دەيدۇ؟ ئەيسا ئەلەيھىسسالام ئاتىسىز، دادىسىز تۇغۇلغان دېسە، بۇنىڭغا پۈتۈن ناسارالار، نېمىلەر ھەممىسى ھەيران قالدى-دە. ئۇ قانداق گەپ بۇ؟ دادىسىز قانداق تۇغۇلىدۇ دەپ ھەيران قالغاندا، خۇدايىم ئاشۇنىڭغا جاۋابەن نېمە قىلدى؟ قۇرئان كەرىمدە، إن مثل عيسى عند الله، نېمە؟ كمثل آدم. ئەيسا ئەلەيھىسسالامنىڭ مىسالى ئاللا تائالانىڭ دەرگاھىدا خۇددى نېمىگە ئوخشايدۇ؟ ئادەم ئەلەيھىسسالامنىڭ مىسالىغا ئوخشايدۇ. دېگەن گەپ مىسال كەلتۈرگەندىن كېيىن، بۇ نېمىنى كۆرسىتىدۇ؟ ئەيسا ئەلەيھىسسالامنى ئاتىسىز تۇغۇلدى دېسەك، ھەيران قالامسىلەر؟ ئادەم ئەلەيھىسسالام دادىسىز، ئانىسىمۇ يوق، دادىسىمۇ يوق تۇغۇلغان. ئۇنىڭغا نېمە دەيسىلەر؟ ھە. ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى دادىسى يوق تۇغۇلدى دېسە، شۇنىڭغا ئىشەنگۈڭ كەلمەي قالدى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئانىسىمۇ يوقتى، دادىسىمۇ يوقتى، ھېچنېمىسى يوقتى. بەلكى تۇپراقنى ياراتقان ئاللا تائالا يوقتىن پەيدا قىلغان. ئۇنىڭغا نېمە دەيسىلەر؟ دەش ئارقىلىق، يەنى ئاتىسىز ھەم تۇغۇلۇشى مۇمكىن ئىكەنلىكىنى ئاللا تائالا چۈشەندۈرۈپ بەردى. بۇ تەشبىھ بىلەن. ئەمدى بۇ يەردە مۇسەننىپ بىر شېئىرنى مىسال كەلتۈردى بۇنىڭغا، دەيدۇكى، مەسىلەن، فإن تفق الأنام وأنت منهم فإن المسك بعض دم الغزال. يەنى، ئەگەر سەن خەلققە، يەنى باشقا خالايىقتىن ئۈستۈن بولساڭ، دېگەن گەپ، يەنى ئۆزۈڭ گۈزەل سۈپەتلىرىڭ بىلەن باشقا خالايىقلاردىن يۇقىرى، يۈكسەك بولساڭ، ئۈستۈن بولساڭ، وأنت منهم، ھالبۇكى سەن ئۇلاردىن، سەن ئۇلاردىن تۇرۇپ ئۈستۈن بولساڭ، فإن المسك بعض دم الغزال. چۈنكى مىسك، ئىپار دېگەن، ئىپار، ئەمبەر دېگەن كېيىكنىڭ قېنىنىڭ بىر قىسمىدۇر، دەيدۇ. نېمە دېمەكچى دېسە، يەنى سىز دېگەن مۇشۇ خەلقنىڭ ئىچىدىكى بۆلەك بىر ئادەم. ئۆزىنىڭ گۈزەل سۈپەتلىرىڭىز بىلەن، سىزنىڭكى باشقا ئەخلاقلىرىڭىز بىلەن بۇ خەلققە ئوخشىمايسىز، سىز بۆلەك بىر ئادەم. ئەمدى، ھەيران قالماڭ. مەن مۇشۇ يىلدىن بىر ئادەم تۇتسام، مۇشۇ يىلدىن تۇتسام، مەن مانا ھەيران قالماڭ. ئىپار، ئەمبەر دەپ بىر نەرسە بار. كېيىكنىڭ قېنىدىن چىقىدىغان. كېيىكنىڭ قېنى دېگەن نىجىس نەرسە. كىيىمگە يۇقۇپ قالسا، يۇمىسا بولمايدىغان نىجاسەت، سېسىق بولايدۇ. ئايدا سېسىق بولايدىغان نەرسە ئىچىدىن دۇنيا بويىچە ئەڭ داڭلىق ئىپار، ئەمبەر چىقىدۇ. بۇ باشقا نەرسە. بىر يەردىن چىققان بىلەن بۇ باشقا، بۇ باشقا. ھەيران قالماڭ. خۇددى شۇنىڭدەك سىزمۇ مۇشۇ ئادەمنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى سىز. سىز بۇ ئادەمگە ئوخشىمايسىز، سىز باشقا جىنستىن دېگەننى ئىپادىلەۋاتىدۇ. فإنه، چۈنكى لما لما ادعى أن الممدوح مباين لأصله. يەنى شائىر مەمدۇھنىڭ، يەنى مەدھىيەلەنگۈچىنىڭ ئۆزىنىڭ ئەسلىگە بىر قانچە خۇسۇسىيەتلەر بىلەن ئوخشىمايدىغانلىقىنى دەۋا قىلغاندىكىن، نېمە قىلدى؟ جعلته حقيقة منفردة. ئۇنى، جعلته، ئۇنى، مەمدۇھنى بىر ئايرىم، يالغۇز بىر ھەقىقەت، ئۇنىڭ جىنسىدىن ئەمەس، باشقا بىر ھەقىقەت ئىكەنلىكىنى دەۋا قىلغاندىكىن، احتج على إمكان دعواه، ئۆزىنىڭ داۋاسىنىڭكى مۇمكىن ئىكەنلىكىگە بۇ مەسىلىنى كېيىكنىڭ قېنىنىڭ ئەسلىسى كېيىكنىڭ قېنى بولغان ئىپارغا ئوخشاتتى. ئىپار ئەمبەرگە ئوخشىتىپ تۇرۇپ، مۇنداق بايان قىلدى دەيدۇ. خوش، مانا بۇ مەسىلە تۈگىدى. ئەمدى، وإما بيان حاله. يەنى تەشبىھتىن غەرەز ياكى مۇشەببەھنىڭ مۇمكىن ئىكەنلىكىنى بايان قىلىش. ياكى مۇشەببەھنىڭ ھالىنى بايان قىلىش. مۇشەببەھنىڭ ئەھۋالىنى بايان قىلىش. شۇنداق شائىرنىڭ قەۋلى، مەسىلەن، كأنك شمس والملوك كواكب إذا طلعت لم يبد منهن كوكب. سىز گوياكى بىر قۇياشسىز. باشقا پادىشاھلار بولسا يۇلتۇز. قاچانكى قۇياش چىقىدىغان، قۇياش چىقىدىكەن، قۇياش چىقسا، يۇلتۇزلاردىن ھېچ بىر يۇلتۇز كۆرۈنمەيدۇ. قۇياش چىققاندا ھېچ بىر يۇلتۇز كۆرۈنمەيدۇ دەپ، يەنى سىز دېگەن شۇ، سىزمۇ پادىشاھ، ئۇلارمۇ پادىشاھ. يەنى سىزمۇ نۇر، سىز پادىشاھ، ئۇمۇ پادىشاھ. لېكىن سىز باشقا پادىشاھ. ئاندىن باشقا، سىز رەسمىي، سىزنىڭكى شۆھرەت، سەلتەنىتىڭىز جۇلالانغاندا، باشقا پادىشاھلار ھەممىسى يۇلتۇزى يوقاپ كەتكەندەك يوقاپ كېتىدۇ. يوق، سىزنىڭكى سەلتەنىتىڭىز ئالدىدا، دەپ پادىشاھنى دەملىمەكچى. يەنى پادىشاھنىڭ ھالىنى بايان قىلىش. خۇددى مۇشۇنىڭ ھالىنى بايان قىلىش ئۈچۈن نېمىگە ئوخشىتىۋاتىدۇ؟ قۇياش بىلەن يۇلتۇزلارغا ئوخشىتىۋاتىدۇ. وإما بيان مقدار حاله. ياكى ئەمدى مۇشەببەھنى بىلىدۇ. مۇشەببەھنىڭ ھالىنى بىلىدۇ. لېكىن مىقدارىنى بىلمەيدۇ. قانچىلىك دەرىجىدە ئىكەنلىكىنى بىلمەيدۇ. مۇنداق چاغدا مىقدار بايان قىلىش ئۈچۈن تەشبىھ قىلىپ كەلتۈرۈلىدۇ. يەنى تەشبىھتىن غەرەز مۇشەببەھنىڭ ھالىنىڭكى مىقدارىنى بايان قىلىش بولىدۇ. مەسىلەن، فيها 42 حلوبة سودا كخافية الغراب الأسحم. بۇ قەبىلىدە، يەنى مېنىڭ مەھبۇبەمنىڭ قەبىلىسىدە دېمەكچى. 42 حلوبة، 42 دانە سېغىن تۆگە بار، سېغىن تۆگە. حلوبة دېگەن گەپ حليبة، يەنى يحلب منه. ناقة يحلب، يەنى تحلب منها. ناقة تحلب منها. يەنى سۈت سېغىنىدىغان تۆگە، چىشى تۆگە. يەنى بىزدە ئۇيغۇر سېغىن تۆگە دەپ قويىمىز ئەمدى. يەنى 42 دانە سېغىن تۆگىسى بار ئۇلارنىڭ. بۇ سېغىن تۆگە سودا، قارا، قاپقارا. كخافية الغراب الأسحم. دېگەن گەپ، غۇراب دېگەن گەپ. يەنى خافىيە دېگەن قۇشنىڭكى، قاغىنىڭكى مۇنداق قانىتىنى ياققان چاغدىكى قانىتىنىڭ ئاستىدا قالىدىغان، يۆگىلىپ قالىدىغان پەي، رىش. نېمىنى؟ قاغىنىڭ، غۇرابنىڭ قانىتىنى مۇنداق يۆگەپ تۇرغان چاغدىكى قانىتىنىڭ ئاستىدا قالىدىغان پەيلىرى نېمە ئاتىلىدۇ؟ يۆگىلىپ قالىدىغان خافىيە دەپ ئاتىلىدۇ. ئەسھەم دېگەن ئەسۋەد دېگەن گەپ. يەنى قارا قاغىنىڭ يۆگىلىپ قالىدىغان پەيلىرىگە ئوخشاش قاپقارا سېغىن تۆگىلىرىنىڭ 42 تۆگىسى بار قەبىلىنىڭ دەپ قەبىلىنى ماختىماقچى. نېمە دېمەكچىكەن دېسە، چۈنكى قارا قاغا، قارىنىڭكى، قاغا دېگەن قارا. قارا نەرسە دېگەن بۇ، نورمالدا بىر ئادەم قارا كۆينەك كىيسە، كۈندە يۇيۇۋەرگەندىن كېيىن قۇياش تېگىپ، بۇ ئاقىرىپ، سارغىيىپ قالىدۇ-دە رەڭگى. بوزلاپ قالىدۇ. لېكىن قارا كۆينەكنىڭ ئىچى كۈنگە تەگمىگەن يېرى قاپقارا بولىدۇ، شۇنداقمۇ؟ خۇددى شۇنىڭدەك قاغىنىڭمۇ مۇنداق كۈنگە تەگمىگەن يەرلىرى نېمە بولىدۇ؟ كۈنگە تەگمىگەن يەرلىرى تېخىمۇ قارا بولىدۇ. دېمەكچى بولغىنى قاپقارا دېمەكچى، تۆگىنىڭ قارىلىقىنى. ئاۋۇ تۆگىنىڭ قارىلىقى ئاندا نورمال قارا ئەمەس، قاپقارا تۆگە. نېمە دېمەكچى دېسە، قارا تۆگە دېگەن نېمە بولىدىكەن؟ تېز ماڭىدىكەن بىر، چېپىشتا تېز ماڭىدىكەن، يەنە بىرى ئۇسسۇزلۇققا بەرداشلىق بېرىدىكەن. ئاتاشقا نېمە قىلىدىكەن؟ نەچچە كۈن سۇ ئىچمىسىمۇ چىدىيالايدىكەن، باشقا تۆگىلەرگە قارىغاندا. يەنى بۇ قەبىلىمىزنىڭكى يۈرۈشى تېز دېمەكچىكەن. بىز بۇ قەبىلىگە يېتىشەلمەيسىز. بۇ قەبىلە يولغا چىقسا، ئۇزۇن يولغا بارالايدۇ ھەم تېز ماڭىدۇ. بۇ قەبىلە، چۈنكى 42 دانە تۆگىسى بار. 42 تۆگىگە مىنىپ ماڭىۋاتقان بولسا ئادەملەر، ئۇ تۆگىلەر نەچچە كۈن سۇ ئىچمىسىمۇ چىدالايدىغان، ئۇزۇن ماڭالايدىغان ۋە تېز ماڭالايدىغان تۆگىلەر. شۇڭا بۇ قەبىلەمگە سىز يېتىشەلمەيسىز دەپ، مەھبۇبىسىنىڭكى قەبىلىسىنى داملاپ يېزىپتىكەن ئەمدى. مەسىلىدىكى مەقسەت، يەنى مۇشۇ مىقدارنى، مۇشەببەھنىڭ مىقدارىنى بايان قىلىش. مۇشەببەھ يەنى خىتان تۆگىنىڭكى قارىلىقى قانچىلىك قارا دېگەننى بايان قىلماقچى. ياكى مۇشەببەھ تەشبىھتىن غەرەز نېمە بولىدۇ؟ مۇشەببەھنىڭ ھالىنى مۇقەررەرلەشتۈرۈش، مۇقەررەرلەشتۈرۈش. مەسىلەن، إن القلوب إذا تنافر ودها مثل الزجاجة كسرها لا يجبر. شۈبھىسىزكى، قەلبلەر، قاچانكى قەلبلەرنىڭ مۇھەببىتى، تەنافەر دېگەن گەپ، بىر-بىرىدىن ئۈركسە، بىر-بىرىدىن قاچسا، بىر-بىرىنى ياخشى كۆرمەيدىغان بولۇپ قالسا، مثل الزجاجة دېگەن خۇددى شىشىگە ئوخشاشكى، كسرها دېگەن شىشىنىڭ سىنىشى، لا يجبر. ياكى شىشىنى سۇندۇرۇۋېتىش، نېمە، لا يجبر دېگەن گەپ، چاپلانمايدۇ. نېمىشقا، نېمە دېگەن گەپ دېسە، شىشىنى سۇندۇرۇۋەتكەندىن كېيىن ئۇ ئەسلىگە كەلمەيدۇ. ئەينەكنى سۇندۇرۇۋەتسە، ئۇنى ھەرقانچە چاپلىسىمۇ نېمە، ئەسلىدىكى ھالەتكە يانمىغاندەك، كۆڭۈللەر ئازار يەپ، كۆڭۈللەر، دىللار ئازار يەپ، بىر-بىرىنى ئۆچ كۆرۈپ قالسا، يامان كۆرۈپ قالسا، ھەرقانچە بەدەل تۆلىگەن بىلەن، ئالتۇن بېرىپ ئېلىپ بولماس سۇنغان كۆڭۈلنى دەيدۇ. ئالتۇن بېرىپ ئېلىپ بولماس سۇنغان كۆڭۈلنى، بىز شېئىردا. مۇشۇ يەردە نېمە دېمەكچى دېسە، يەنى مۇشەببەھنىڭ ھالىنى مۇقەررەرلەشتۈرۈش. يەنى ئاساس تەشبىھ دېگەن ئاساس كۆپ ھاللاردا مەنىۋى ئىشلاردا بولىدۇ. چۈنكى، مەسىلەن، ما قۇتا. ما قۇتىنى سىزمۇ كۆردىڭىز، مەنمۇ كۆردۈم، ئوخشاش. كۆزىمىز ئوخشاش، ھە؟ كۆزىمىز ساق بولسا. لېكىن مەنىۋى ئىشلارنى ئوخشاش بىلمەيسىز. مەنىۋى ئىشلارنى چۈشىنىشتە، نېمە، چۈشىنىش ئېگىز-پەس بولىدۇ. لېكىن بۇنداق ھېسسىي ئىشلاردا ئاساسىي نورمال، تەڭ ھەممە ئادەم ئوخشاش باراۋەر بولىدۇ. دېمەك، سۇنغان كۆڭۈلنى قايتا ئەسلىگە ئەكەلگىلى بولمايدۇ، بولماسلىقىنى قانداق ئىپادىلىدى مۇ يەردە شائىر؟ خۇددى سۇنغان ئەينەكنى قايتا ئەسلىگە ئەكەلگىلى بولمىغانغا ئوخشاتتى. خۇددى شۇنىڭدەك دەپ. ۋە نېمە دەيدۇ؟ شبه تنافر القلوب، قەلبلەرنىڭكى بىرسى-بىرسىنى يامان كۆرۈپ قېلىشىنى شىشىنىڭ سىنىشىغا ئوخشاتتى. تثبيتا لتعذر عودتها، يەنى قەلبلەرنىڭ قايتا ئىلگىرىكى قايتا مۇھەببىتىگە يېنىشىنىڭ تەس ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن. خوش، وإما تزيينه، ياكى ئوخشىتىشتىن مەقسەت نېمە بولىدۇ؟ مۇشەببەھنى سۈپەتلەش، مۇشەببەھنى نېمە، زىننەتلەش، گۈزەللەشتۈرۈش. مەسىلەن، سوداء واضحة الجبين كمقلة الظبي الغرير. سوداء، ئۇنىڭ كۆزى قارا. ۋادى، پېشانىسى كەڭ. مەھبۇبامنىڭ كۆزى قارا، پېشانىسى كەڭ. خۇددى زەبىيىل غەرىر، غەرىر كېيىكى، غەرىر كېيىكى دەپ بىر كېيىك بار. غەرىر كېيىكى، يەنى بىزنىڭكى خوتەن كېيىكى دەپ قويىمىز ئەمدى. ناھايىتى چىرايلىق كېيىك، گۈزەل. كېيىكنىڭ ئىچىدىكى غەزەل، جەرەنلەرنىڭ ئىچىدىكى ئەڭ گۈزەل كېيىك ئەمدى. خوتەن كېيىكىنىڭ كۆز قارىچۇقىغا ئوخشايدۇ. يەنى سەۋدا دەپ قويدى. ھېچكى سەۋدانى نېمىگە ئوخشاتتى؟ مۇقلەتى زەبىيگە ئوخشاتتى. سەۋدا دەپ قويدى. ئۇنى قارا دەپ گۈزەللەشتۈرمەكچى بولسا، قارا خوتۇننى ھېچكىم ياخشى كۆرمەيدۇ. مۇ يەردىكى مۇقلەتى زەبىينى، يەنى ئۇنىڭكى كۆزىنىڭ قارىلىقى، مەھبۇبەمنىڭ كۆزىنىڭ قارىلىقى خوتەن كېيىكىنىڭ كۆزىنىڭ قارىلىقىغا ئوخشايدۇ. شەببەھە سەۋادەھا، يەنى مەھبۇبەنىڭ مۇقلەت كۆزىنىڭ قارىچۇقىنىڭ قارىسىنىڭ قارىلىقىنى كېيىكنىڭ كۆزىنىڭ قارىچۇقىنىڭ قارىسىغا ئوخشاتتى. نېمە ئۈچۈن دېسە، تەھسىنەن لەھا، گۈزەللەشتۈرۈش ئۈچۈن. نېمىشقا؟ كېيىكنىڭ كۆزى ئەڭ گۈزەل، دۇنيادىكى كېيىكنىڭ كۆزىدەك گۈزەل نەرسە يوق. شۇنىڭغا ئوخشاتقان گەپ. ۋە ئىمما تەقبىھ، ياكى ئوخشىتىشتىن مەقسەت ئۇنى سەتلەشتۈرۈش، قەبىھلەشتۈرۈش. مەسىلەن، وإذا أشار محدثا فكأنه قرد يقهقه أو عجوز تلطم. قاچانكى ئۇ سۆزلەۋاتقان ھالىتىدە ئىشارەت قىلسا، خۇددى ئۇ قاقاقلاپ كۈلۈۋاتقان مايمۇنغا ئوخشايدۇ ياكى ئۆزىنىڭ ئىنىكىگە كاچاتلاپ ئۇرۇۋاتقان مومايغا ئوخشايدۇ دەپ، يەنى مايمۇنغا ئوخشىتىپتۇ يەنى. ئاندىن ما سەتلەشتۈرۈش. بىزدىن نورمالدا بىز جىق ئىشلىتىمىز ئانداق گەپلەرنى. ئاندىن بۇ يەردە كۈلگۈسى، ئۆكلەۋاتقان كاللىدە يېمەيتتىڭ ھەي دەپ قويىدىغان گەپ. ئەمدى يەنە بىر ئوخشىتىش بار. بىر ئادەم بەك ئاچچىقلا توۋلىسا، ئىتتەك قاۋىمايتتىڭ دەپ. ئىتتەك قاۋىمايتتىڭ دەيدىغان گەپ. شۇنداق گەپ. وقد يعود الغرض إلى المشبه، بەزىدە غەرەز، نىشان مۇشەببەھ بىھگە قايتىپ قالىدۇ. إذا عكس طرف التشبيه. تەشبىھنىڭ ئىككى تەرىپى تەتۈر قىلىنسا، ئەسلى مەقسەت نېمە؟ ئەسلى مۇشەببەھ نېمە؟ ناقىس. مۇشەببەھ. مۇشەببەھ بىھ كامىل. مۇشەببەھ بىھ قارشى تەرەپكە نىسبەتەن نامەلۇم، ماڭا نىسبەتەن مەلۇم. لېكىن مۇشەببەھ بىھچۇ؟ ھەر ئىككى تەرەپكە مەلۇم. بەزىدە ئالماشلاپ قالىدۇ ئىشلار. ئالماش. يەنى قانداق چاغدا دېسە، ماۋۇ مۇتەكەللىم مۇشەببەھنىڭكى ناھايىتى ھەددىدىن زىيادە مەشھۇر ئىكەنلىكىنى داۋا قىلسا، ھەتتا داۋا قىلىپ، مۇشەببەھ بىھتىنمۇ مەشھۇر ماۋۇ مۇشەببەھ دەپ داۋا قىلغان ۋاقتىدا، مۇنداق تەتۈر بولۇپ قالىدىغان ئىشىم بار. مەسىلەن، مەن ئۆزۈمنى قاتتىق ياخشى قىرائەت قىلدىم دەپ ئويلىسام مەن. ئاندىن سىز ماڭا دەپ، سىز ئابدۇلباسىتتەك قىرائەت قىلىدىكەن دەپسىز. ئۇستاز، سىلەر ئابدۇلباسىتتەك قىرائەت قىلىدىكەن دېسىلە، مەن نېمە دەيمەن؟ ئابدۇلباسىت مەندەك قىرائەت قىلىدۇ دەيمەن. مەن ئابدۇلباسىت ئەمەس، ئابدۇلباسىت مەندەك قىرائەت قىلىدۇ دەپ، شۇنداق دەيمەن. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەشبىھ مەقلۇب دەپ ئاتىلىدۇ. مەن ئۆزۈمنى قاتتىق ئۇستا دېمەكچى. بۇ يەردە دەۋاتىدۇ مانا. غەرەز ئەكسى بولۇپ قالىدۇ. مەسىلەن، وبدا الصباح كأن غرته وجه الخليفة حين يمتدح. حين يمتدح. تاڭ كۆرۈندى، تاڭ ئاشكارا بولدى. كأن غرته، خۇددى گوياكى بۇ تاڭنىڭ ئاقلىقى، غۇررە دېگەن بەيادى بۇ. تاڭنىڭ ئاقلىقى وجه الخليفة، خەلىپىنىڭ يۈزىدۇر. حين يمتدح. خەلىپە مەدھىيەلەنگەندە، خەلىپىنىڭ يۈزى ئاي تاڭنىڭكى يورۇپ، خەلىپىنىڭ يۈزى يورۇپ كېتىدۇ. ھازىر تاڭ ئاتتى، مانا مۇشۇ تاڭمۇ خۇددى خەلىپىنىڭ يۈزىدەك يورۇپتۇ دەپ ئوخشىتىپتۇ. ئەسلى قانداق ئوخشاتماقچى؟ ئەسلى، يەنى خەلىپىنىڭكى، خەلىپە مەدھىيەلەنگەندە، خەلىپىنىڭ يۈزى خۇددى تاڭ ئاتقاندىكى تاڭنىڭ ئاق نۇرىدەك نۇرلىنىپ كېتىدۇ دېمەكچى. لېكىن بۇ يەردە تېخىمۇ مۇتەكەللىم تېخىمۇ بەك ھەددىدىن ئاشۇرۇپ، ياق، ئۇنداق ئەمەس. ئۇنداق ئەمەس، بەلكى تاڭنىڭ ھازىر ئاتقىنى ما نېمىگە، خەلىپىنىڭ يۈزىنىڭ نۇرىغا ئوخشايدىكەن. خەلىپىنىڭ يۈزى تاڭغا ئەمەس، تاڭ نۇرىغا ئەمەس، تاڭ نۇرى خەلىپىنىڭ يۈزىگە ئوخشايدىكەن دەپ، مۇنداق قىسقا تەشبىھ مەقلۇب قىلغان گەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ ئەسلىدە دېسە، يەنە ھەددىدىن زىيادە داملاش ئەمدى. ومثل هذا يسمى، بۇنىڭ ئوخشاشلىرى تەشبىھ مەقلۇب دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.